جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں اسرار احمد، تساں تکنے یوٹیوب چینل اپنا پیارا ٹھارا۔ امید کرنا سارے بھیناں بھرا خوش باش ہوسو، جتھا بھی ہوسو ہسنے تے مسکرانے ہوسو۔ ایک نویں ویڈیو کنی سوہنا بھرا سوہنے سامنے حاضر ہویا۔ اج اساں بہت ہی خوبصورت جگہ جناب شکرا کوٹ نی جیڑی اساں اس مقام پر موجود ہاں۔ اج اتھا آئے ہاں، تساں کی خوبصورت ویو دساں۔ نیچی سائیڈ تک دریا جانا پیا، اساں نیچے جساں، تساں کی خوبصورت ویو دساں۔ اگر تساں تک کوئی ملنا آ، انہاں گل بات بھی کرساں۔ ساڑے نال ساڑے چند اک سنگی موجود ہے، کوشش کرساں انہاں نال گل بات بھی کراں، پر گل نہیں کرنے آں۔ پھر اساں کوشش کرنے آں، ہن اساں نیچے جلنے آں، نیچے جلی تساں کی خوبصورت ویو دسنے آں۔ ساڑے چینل پر جیڑے نویں بھیناں بھرا، انہاں گزارش کرنے آں کہ ساڑے چینل کی سبسکرائب کرو، شیئر کرو، لائک کرو، بیل آئیکن نے بٹن دبو تاکہ اگلی نویں ویڈیو نوٹیفکیشن لبھی جا۔ ہن اساں نیچے جلنے آں، تساں ویو دسنے آں۔ چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر، چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر۔ سوہنی وادی اے، شہزادی اے، سوہنی وادی اے، شہزادی اے، ہک رلی بنا تصویر اے۔ چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر، چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر۔ یار ہوئے چکوالی وے سوہنا، یار ہوئے چکوالی، یار ہوئے چکوالی وے سوہنا، یار ہوئے چکوالی۔ جیڑا پیار کرے، اعتبار کرے، جیڑا پیار کرے، اعتبار۔ جس وقت تک ایک حافظ ساڑے نال موجود ہے، جیڑے ساڑے نال ٹھارے اتھے آئے ہیں شکرا کوٹلی، تے انہاں نال اساں آئے ہیں، انہاں نے علاقے کی تھوڑا کور کرساں۔ تے پہلے میں انہاں نال سلام دعا کرنا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ حافظ جی، کیا حال ہے؟ ٹھیک ہو نا؟ ٹھیک ٹھاک، اللہ کا شکر۔ تساں ناں کیا؟ فیضان۔ تے میں دسو کہ تساں شکرا کوٹلی کر جا رہے ہو؟ شکرا کوٹلی۔ مکمل شکرا کوٹلی یا کوئی اس نی ڈھوک شوک ہے؟ مکمل شکرا کوٹلی۔ اس نے کہڑی کہڑی اتھے ڈھوکاں آئیاں؟ ڈھوک یہ ہے جی، بنے گناہ جگہ نا آیا۔ ہاں۔ ہاں۔ جیڑی نچلی سائیڈ ہی؟ ہاں۔ تے جیڑا نچلی سائیڈ دریا جانا ہے، کہڑا دریا آ؟ جہلم۔ تے اتھا پانی اتنا جتنا تھیا اتنا ہی رہنا یا کوئی اپر بنانا رہنا؟ یہ اپر بنانا، کھلنا دریا، ڈیم چلنا۔ ہاں۔ ہاں۔ تے کوئی نقصان شقصان ہونا کونی اتھا فصلاں نا؟ کونی ہونا۔ ماشاءاللہ، بڑا ہی خوبصورت علاقہ ہے۔ اس نے اپنے علاقے نے بارے کیا آخنے چاہنے ہو؟ ٹھیک ہے جی۔ میں دسو کہ اس نے اتھا کہڑے کوئی مسائل پیش نے؟ سڑکاں کونی جی، تے یہ کاروبار شیئر کرنے آں، پانی شانی ماشاءاللہ سارے پاسے بہوں آ، دریا شریا جانا۔ جی۔ ہاں، اور کوئی کاروبار شیئر کرنے آں، مال ڈنگر رکھے ہوئے۔ ہاں۔ ہاں۔ مال ڈنگر کتنا رکھیا ہوئے؟ مال ڈنگر کوئی پنج ست ایک گئیاں، پنج ست ایک بکریاں، ہاں، ککڑ ہے کوئی 50 60 ایک۔ ہلا۔ ہاں۔ یہ کاروبار کرنے ہو یا ویسے شوقیں رکھے ہوئے؟ ویسے شوقیں نا پہیے رکھے۔ ہاں۔ ہاں۔ تے تساں نی زندگی کیا کوئی مصروفیات نہیں؟ سکول پڑھنے ہو نہیں؟ ہاں، پڑھنے ہیں جی، 18 درسے پڑھنے۔ ہاں۔ ہاں۔ سکول کس کلاس پڑھنے ہو؟ اٹھویں۔ تے ادھر چڑاں نے بوٹے کافی دادے، اس نی کیا وجہ ہے؟ اس نی یہ وجہ ہے شروع تو ہے۔ ہاں۔ ہاں۔ تے الیکشن آئے رہے، کہڑی پارٹی سپورٹ کرنے ہو؟ پارٹی جی راجہ نصیر ہے۔ کیاں؟ ویسے جی اس اساں جی سڑک جی دتی آ۔ ہاں۔ ہاں۔ اور سارے تکنے بھیناں بھراں کیا پیغام دینے ہو؟ یہ جی اس چینل کی سبسکرائب کرو اور بیل آئیکن نی دباؤ اور اگے بڑھاؤ۔ اگے بڑھو۔ تے ہن اور کوئی ملنا سن، انہاں نال گل بات کرنی ہے۔ نال چلے میانوالی، یار ہووے چکوالی وے سوہنا، یار ہووے چکوالی، یار ہووے چکوالی وے سوہنا، یار ہووے چکوالی۔ وسدے ڈھول کراچی وے ساڈا، وسدے ڈھول کراچی، وسدے ڈھول کراچی وے ساڈا، وسدے ڈھول کراچی۔ غمخوار حصے، دلدار حصے، غمخوار حصے، دلدار حصے، وے ہووس لمبی حیاتی۔ وسدے ڈھول کراچی وے ساڈا، وسدے ڈھول کراچی، وسدے ڈھول کراچی وے ساڈا، وسدے ڈھول کراچی۔ پیساں ملتانی وے ساوی، ونگ پیساں ملتانی۔ ونگ پیساں ملتانی وے ساوی، ونگ پیساں ملتانی۔ پکا وعدہ ہے، میکوں آہدا ہے، پکا وعدہ ہے، میکوں آہدا ہے، گھن دیساں دلبر جانی۔ ونگ پیساں ملتانی وے ساوی، ونگ پیساں ملتانی۔ ونگ پیساں ملتانی وے ساوی، ونگ پیساں ملتانی۔ کٹھے ونجاں سرگودھا وے صابر، کٹھے ونجاں سرگودھا۔ کٹھے ونجاں سرگودھا وے صابر، کٹھے ونجاں سرگودھا۔ گڈی آپ چلا، او میکوں نال بلا۔ گڈی آپ چلا، میکوں نال بلا، ہک رات کراں سرگودھا۔ کٹھے ونجاں سرگودھا وے صابر، کٹھے ونجاں سرگودھا۔ کٹھے ونجاں سرگودھا وے صابر، کٹھے ونجاں سرگودھا۔ پنڈی پوادھیں بنگلہ وے سوہنا، پنڈی پوادھیں بنگلہ۔ پنڈی پوادھیں بنگلہ وے سوہنا، پنڈی پوادھیں بنگلہ۔ شاہکار جیہا، مزیدار جیہا، شاہکار جیہا، مزیدار جیہا، میڈے ناں کروا دے بنگلہ۔ پنڈی پوادھیں بنگلہ وے سوہنا، پنڈی پوادھیں بنگلہ۔ پنڈی پوادھیں بنگلہ وے سوہنا، پنڈی پوادھیں بنگلہ۔ چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر۔ چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر۔ سوہنی وادی اے، شہزادی اے، سوہنی وادی اے، شہزادی اے، ہک رلی بنا۔ جی ماڑے بھینو تے بھراؤ، نیچے دریا جہلم میں اتھا آئی گیا۔ تے بھائی ساڑے نال موجود ہے بھائی احتشام، تے ساڑے نال آیا ہے پیپلی نال تعلق ہے جناب نا۔ تے میں انہاں نے خیالات نا اظہار کرنا، کیسا محسوس کری اتھا اچھی تے۔ ویسے انہاں کی میں آخنا کہ اپنا تعارف اپنی پیاری زبان نال کران۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ جی، ٹھیک ٹھاک۔ آپ بھائی، اپنی پیاری زبان نال اپنا تعارف کراؤ نا۔ ماڑا ناں احتشام ہے جی، جی۔ پیپلی نا رہن آلا ہاں۔ جی۔ تے اج آئے ہاں اتھا شکرا کوٹلی نا وزٹ کیتا، ماشاءاللہ بہت ہی پیارا ایریا آ۔ جی۔ تے بس ہن دریا نا وزٹ کری رہے ہاں، کشتی پر بیٹھے ہوئے ہاں۔ جی۔ تے انہاں بھائی ہوراں کولوں پچھنے آں کہ کیا کچھ کشتی نا کوئی کرایہ شرایہ اساں پھیرنے نا کنسو۔ ہاں۔ تے کوئی دریا نا وزٹ کرنے آں۔ ہاں۔ تے میں ایہہ گل دسو کہ ویسے باقی جیہڑے سنگی ہے، او کیاں نہیں گل کرنے؟ پتہ نہیں جی، او شرمانے پے۔ اک ساڑے نال موجود ہے جی، چوہدری سفیر صاحب موجود ہے، برکھا نے ایریا رہن آلے۔ جی۔ انہاں نے بھائی ہے چوہدری تاثیر صاحب۔ جی۔ ہور وی ساڑے سنگی دوست آئے ہوئے، اک اتھا نے مقامی رہن آلے، حافظ فیضان ناں نے، جی۔ اتھا شکرا کوٹلی نے رہن آلے۔ ہاں۔ تے انہاں کولوں وی کچھ پچھنے آں، تے بھائی تاں دسنے نہیں، کوئی گل نہیں کرنے پے، پتہ نہیں کیا وجہ۔ ہاں۔ تے انہاں کولوں پچھنے آں کہ کی انہاں گل کرنے آں، انہاں کی کوئی منانے آں گل کرنے پر کہ تساں اس ایریے کیا محسوس کیتا۔ ہاں۔ ہاں۔ ایہہ کشتی کافی ہلنی، ڈر شر نہیں لگنا؟ نہ جی، اس قسم نا ڈر، اساں ماشاءاللہ کئی دفعہ اس نال اتفاق ہویا آ۔ ہاں۔ تری کنی کونی؟ جی الحمدللہ۔ اج ترسو نہیں؟ اج یار او کوئی موسم نہیں سیٹ، تے اتھے سردی وی کافی محسوس ہونی پئی ہے، تے جیکٹ شیکٹ وی کوئی نہیں آندی ہے۔ نہ۔ تے دریا وی کافی تیز چلنا پیا، تے کوئی خطرہ وی لگنا ہے نہ ہوئے کہ آئی جائے۔ آئی جائے اپروں ہور پانی تے پھر ہاں۔ جائی تاں دنگلی ہے کھلنا پھر۔ ہلا۔ تے زندگی نے کیا کوئی مصروفیات ہیں، کیا کم کاج کرنے ہو؟ کچھ نہیں، بس سٹڈی کرنے آں، جی۔ گورنمنٹ انٹر کالج کٹھاڑ وچ۔ جی۔ تے اس تو علاوہ کالج چوں اچھی نا تے کھانا شانا کھائی نا، وردی وردی چینج کری، اس تو بعد شام نے ٹائم والی بال کھیڈی نا۔ تے کھیلاں چوں سب تو زیادہ میں پسند والی بال کرنا آں۔ اچھا۔ والی بال کتنا کھیڈی کنے ہو؟ والی بال کافی کھیڈی کنے آں، اٹیک کھیلنے آں۔ ہاں۔ تے بہت پسند کرنے آں اساں۔ تے والی بال چ تساں پلیئر جیہڑا سارے چنگا پلیئر رہنا، او کیہڑا آ؟ ویسے تے کافی پلیئر اساں چنگے لگنے پاکستان نے وی، زیادہ جیڑا پلیئر اساں اچھا لگنا ساڑے اک قسم نا ساڑے ایریے نا، گرائیں نا آ، ماسٹر راجہ ارسلان نا آ۔ ماشاءاللہ بہت ہی اچھی گیم ہے انہاں نی۔ تے اساں انہاں نی شاگردی وی کرنے آں۔ تے او اساں کی بہت چنگے لگنے، انہاں نی گیم ماشاءاللہ بہت ہی زبردست ہے۔ انہاں نی بلاکنگ چنگی لگنی یا ڈیفنس چنگا لگنا؟ انہاں نا ڈیفنس وی ماشاءاللہ بہت ہی اچھا ہے۔ تے سمیش وی کری کنے، زیادہ تر او اٹیک کھیلنے، پر پچھے تھرڈ وی ٹوڑا کرنے۔ تے بلاک وی کرنے۔ ماشاءاللہ انہاں نی گیم بہت خوبصورت ہے۔ کوئی میچ اج کھیڈے تے کونی انہاں نال؟ انہاں نال میچ تاں کونی کھیڈیا، تاں ویسے انہاں نے گراؤنڈ وچ اساں کئی دفعہ گئے آں کھیلنے واسطے، انہاں نی شاگردی اختیار کرنے واسطے۔ ماسٹر صاحب کیسے بندے انسان ہیں؟ ماسٹر صاحب بہت ہی اچھے انسان ہے جی۔ اساں ماشاءاللہ انہاں کولوں بچے سیاں تاں انہاں کول پڑھے آں، قاعدہ پہلے انہاں کول ہی پڑھے آں۔ تے بہت ہی اچھے انسان ہے۔ ہاں۔ تے میں دسو کہ جناب الیکشن آئی رہے تے کیہڑی پارٹی سپورٹ کری رہے ہو؟ اساں جی تحریک لبیک کی سپورٹ کرنے آں۔ جی۔ تے اس تو علاوہ ہور کسا پارٹی نال ساڑی نہیں لگنی نہیں۔ تحریک لبیک کس وجہ سپورٹ کرنے ہو؟ تحریک لبیک اک تے اسلامی جماعت ہے۔ جی۔ تے دوسرا اس نی ساریاں بھیناں بھراواں کی میں آکھساں کہ اس نی سپورٹ کرو۔ جی۔ تے اسلامی جماعت ہے اک۔ جی۔ دوسرا الحمدللہ اگر اے جماعت پاکستان وچ بنی جائے، جی، تے کافی ملک بہتر ہوئی جاسی۔ تساں میں اے گل دسو کہ حافظ صاحب سے جیڑے، حافظ زبیر صاحب جیڑے ایکسیڈنٹ فوت ہوئی گئے سے، او تساں نال پڑھنے وی رہے ہے، تے انہاں نے بارے تساں کیا آکھنے چاہنے ہو؟ حافظ صاحب ساڑے نال پڑھنے رہے جی، بہت ہی اچھے انسان سے، مخلص انسان سے۔ ساڑے نال کافی عرصہ، تقریباً اساں 3-4 سال اکٹھے پڑھے ہاں۔ جی۔ تے ماشاءاللہ حافظ ہور بہت ہی اچھے انسان سے۔ جی۔ تے بڑا دکھ ہویا اج اساں اتھا انہاں نی قبر اپر آئے ہاں فاتحہ خوانی کرنے واسطے۔ تے بڑا دکھ ہویا اساں کی حافظ صاحب نی قبر اپر آئے ہاں تے۔ اس ایکسیڈنٹ ہویا سی انہاں نا۔ تے علامہ خادم حسین رضوی صاحب نا جنازہ پڑھنے واسطے گئے سن۔ جی۔ تے واپس آئی رہے سن تے چکسواری نے مقام اپر انہاں نا ایکسیڈنٹ ہویا سی تے فوت ہوئی گئے سن ایکسیڈنٹ وچ۔ واقعی جی کافی اچھے انسان سن، کیاں کہ خود میں انہاں کول پڑھیا وی ساں۔ میں نویں دسویں نے میتھ وی حافظ صاحب کول پڑھی سی۔ تے واقعی بہت ہی اچھے انسان سے، ہمارے ٹیچر وی رہے ہیں۔ تے اس کے بعد جناب ہن میں اے دسو کہ آر ساڑے تکنے بھیناں بھراواں کیا پیغام دینے ہو؟ میں نا ساریاں بھیناں بھراواں کی تکنے آلے کی پہلے السلام علیکم آخنا، تے اس تو بعد میں ماشاءاللہ جی اساں اس ایریا نا وزٹ کیتا، بہت ہی خوبصورت ایریا ہے، لیکن کچھ لوک پیسے خرچ کری تے بڑے بڑے دور جانے جی، تے لیکن اس ایریا چ اس وجہ تو نہیں اچھنے کہ اتھا سڑکاں نا بہت ہی مسئلہ ہے، روڈ کچیاں روڈاں ہیاں۔ واقعی جی سڑکاں نا۔ تے میں تحصیل سہنسہ نے ایم ایل اے صاحب کی گزارش کرنا ہے، اس وقت میرے خیال راجہ نصیر صاحب ہے، انہاں کی میں گزارش کرنا کہ جلد از جلد انہاں روڈاں نے بارے چ کوئی سوچا جائے، انہیں درست کیتا جائے، جی۔ تاکہ ساڑے بھیناں بھرا جیڑے اتنے پیسہ خرچ کری، کافی پیسہ مری جانے، بڑے بڑے دور علاقے جانے، تے او اس علاقے چ اچھن، جس ٹائم جتھے آخنے ہونے کہ جتھے روڈ تے پانی نہ ہوئے تے اتھے کچھ وی نہیں۔ تے اتھے ہور تے کوئی نہیں کوئی مسئلہ، ماشاءاللہ بہت ہی اچھے انسان اتھے نے رہن آلے، اچھے آدمی ہے۔ پر زیادہ مسئلہ روڈاں نا ہے۔ اج اساں سفر کری تے آئے آں، روڈاں بہت بہت زیادہ خراب ہیاں۔ تے میں راجہ نصیر صاحب اگے ایہہ گزارش کرساں کہ او روڈاں کی جلد از جلد ٹھیک کرن تے انہاں لوکاں نے بارے چ کچھ خیال کرن انہاں روڈاں نے بارے چ۔ ٹھیک ہے بھائی شام، تے ہن تساں خوبصورت جگہ نا وزٹ کرو۔ تے اساں ہن تساں خوبصورت جیڑا ویو آ دسنے آں۔ تصویریں، چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر، چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر۔ یار ہوئے چکوالی وے سوہنا، یار ہوئے چکوالی، یار ہوئے چکوالی وے سوہنا، یار ہوئے چکوالی۔ جیڑا پیار کرے، اعتبار کرے، جیڑا پیار کرے، اعتبار کرے، میرے نال چلے میانوالی۔ یار ہوئے چکوالی وے سوہنا، یار ہوئے چکوالی، یار ہوئے چکوالی وے سوہنا، یار ہوئے چکوالی۔ جی ماڑے بھینو تے بھراؤ، اج نی ویڈیو کی اساں تساں کی خوبصورت شکرا کوٹلی نا جیڑا ایریا اساں دسیا آ، اے دریائے جہلم بارے دسیا آ، گلاں باتاں وی ہوئیاں۔ امید کرساں ساڑی ویڈیو پسند ایسی۔ جیڑے اتھے نے مسئلے مسائل سے وی، او وی بھائی احتشام تساں کی دسے ہے، کیاں کہ روڈاں نے تاں کافی مسئلے تکے ہے۔ تے انہاں نال میں وی گزارش کرنا ایم ایل اے اگے صاحب کہ اے جناب انہاں نے روڈاں نے مسئلے کی حل کیتا جائے، کیونکہ خوبصورت کافی ایریا ہے، پر اتھے لوگ اسا وجہ سے نہیں اچھنے ہونے۔ ماڑا جیڑا ذہن آخنا ہے کہ جناب اسا وجہ سے نہیں اچھنے ہونے، اتھے سڑکاں نے مسئلے مسائل کافی ہے۔ تے اساں تکیا اچھنے آں راہ وچ وی کافی مسئلے مسائل سے۔ تے ہن امید کرساں کہ ساڑی اج آلی ویڈیو پسند ایسی، جیڑا خوبصورت اساں ویو دسیا آ۔ تے ہن انشاءاللہ اگلی ویڈیو ملاقات ہوسی، پر اس تھی پہلے جیڑے ساڑے چینل پر نویں بھیناں بھرا انہاں گزارش کرنے کہ ساڑے چینل کی سبسکرائب کرو، شیئر کرو، لائک کرو، بیل آئیکن نے بٹن دبی اوڑو، تاکہ ہر اگلے اچھنے آلی ویڈیو نوٹیفکیشن لبھنا رہے۔ تے نال ہی اساں کی ہن اجازت دیسو، تے انشاءاللہ اگلی ویڈیو ملاقات ہوسی۔ امید ہے کیمرہ مین بھائی کی تے پوری امت مسلمان کی دعائیں یاد رکھو۔ تے اللہ سوہنے نے حوالے۔